السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ویوم یحشرهم وما یعبدون من دون اللہ فیقول أأنتم أضللتم عبادی هؤلاء أم هم ضلوا السبیل۔ قالوا سبحانك ما كان ينبغي لنا أن نتخذ من دونك من أولياء ولكن متعتهم وآباءهم حتى نسوا الذكر وكانوا قوما بورا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ جی جناب۔ جنت و جنتی دائمی و قائمی و اللہ اے انچیں وعدہ ای کہ اللہ وعدہ محکم، مسئولاً ادا معنی محکمیت طرف ہم کہ یعنی پکائیں قول اللہ۔ انچو کہ گندے ایک مردم یک کارے کنت و زانت کہ پدا منا جست کنن، آ شریا مردم دلجم کن، اللہ فرمائے دلجم با متقی۔ سبحان اللہ۔ فرمان کہ قیامت روچا یحشرهم وما یعبدون من دون اللہ، اللہ ذوالجلال نز کاریت ہمے کافر و منکرانا و اشانی معبودانا، وما یعبدون من دون اللہ، و ہما کسانا کہ بید اللہ ذاتا آیاں وتی معبود گپتگاں، اے تماماً اللہ رب العزت نز کاری قیامت روچا۔ نزارگ ءَ رند اللہ فرمان کن اشانا، أأنتم أضللتم عبادی هؤلاء؟ اے منی بندیانا گمراہ و گار چہ راہ راست شما کرتا؟ معبودانا جست بی، بتانا جست بی، یا ہما انسانانا کہ بت و معبود کنگ بوتا و عبادت کنگ بوتا۔ فرعونی پیمیں، شداد و دجال و فلان فلانانی پیمیں، لات و عزی وغیرہ وغیرہ آنی پیمیں۔ ہاں بارے شما پرماتگ اشانا؟ أم هم ضلوا السبیل، یا کہ اے وت چہ راہ گار بوت۔ قالوا سبحانك، آ معبود و ساچیں جواب دیں کہ اے اللہ ذات تو بے عیب ئے، چہ ہر عیبی و چہ ہر نقصی و چہ ہر کمزوری پاک ئے، تو ایک ذات کہ قطع ئے۔ سبحانك ما ينبغي لنا، مارا زیب نہ دنت اے خبر۔ اے اللہ ذات، ما ينبغي لنا أن نتخذ من دونك من أولياء۔ مئے جند ذات کہ آ گوشن کہ ہمیشہ کہ شریک نعوذ باللہ گوں اللہ، مئے جند ذاتا اے زیب نہ دنت کہ ما تئی بابت چوشیں عقیدہ و فکرے بداریں۔ بلے ولكن متعتهم، بس اللہ تئی مہربانی ءَ تو آیانا دنیا ءِ تہا مال و ہستی و توان و طاقت دا۔ مثلاً کئی نام ءَ مردم بگی؟ فرعون ءَ۔ فرعونی پیمیں دگہ ہم باز نے مرچی دنیا ءِ تہا۔ چپ و چاگرد اگر ما شما وتی ہم بچاریں، چہ مغرب و مشرق و گڑا تو تے اللہ آیانا مہلت ہم دات و آیانا مال و دولت دات و آیانی پت و پیرکانا ہم تو ملک و مالکیت و بادشاہی دات۔ و ایشانی اے ہستی ءِ تہا زند ءِ حالت تہا ہما جاہے شت کہ نسوا الذکر، تئی کلام و تئی پنت و تئی یاد دہانی اش فراموش، تئی حکم و دین اش شموشت۔ كانوا قوما بورا، یک تباہین و بربادین و ویرانین قومے بوتنت۔ کرتش ہمے وتی شرک و کفرانا و ہمشی سبب مرچی جہنمی۔ بلے ہنچو کہ اللہ رب العزت آیانا ہمے جستا کن، أأنتم أضللتم هؤلاء أم هم ضلوا السبيل؟ شما آیانا گمراہ کو یا اے وت وتی پیما اے تباہی و گچل تہا کپتن؟ گڑا آ معبود آیان ہمے جواب ءَ دیاں، وساچیں معبود بدبخت بزگ و بیچارہ کہ واجہ یا رب اشانی حال و بود اش ات و ہمے سبب ءَ مرچی اے تباہی ءِ تہا کپتن۔ یعنی آ معبود اشانی عبادت ءَ قبول نہ کنن کہ نہ ما پرماتگن و نہ ما گوشتگن و نہ مارا اے چیز زیب دن۔ ما ینبغی لنا۔ مارا زیب نہ دن، ما شائستہ نہیں، مارا کجا اے بود و کمال رستہ کہ ما بیائیں و تو خدائی ءَ برابری کنیں۔ سبحانک۔ اگر چارگ بہ بیت، اللہ ذات ہمیشہ پاک و بے عیب انت و بغیر اللہ ذات ءَ دگہ ہچ کس ہچ نہ انت۔ ہرچی ہست انت اللہ مہربانی۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔